بیر بو اواخرده تراکتورون ماجراسیندا یزدده ماجراهای عجیب و غریب اتفاق دوشوب. بو ساماندهی شده‌دیر، سازماندهی شده‌دیر. نه جور اولور، باشلامامیشدان، فیشقانی چالمامیشدان، تا فیشقانی چالیب قوتاراناجان داور، باشلاییرلار اوچ-دؤرد نفر بازیکنی کی، نقشلری، تأثیرلری چوخ یوخاریدیر میداندا، اونلارین آنالارینا، باجیلارینا، خانیملارینا انواع فحش ناموسونو وئریرلر. بدون کی فدراسیون فوتبال باره‌یه وارد اولا. بیر دنه آقای خداداد عزیزی دورور، مصاحبه وئریر، اونو چاغیریرلار کمیته انضباطی‌یه. مردم باره‌ده ناراحتدیرلار. هم نمایندگان مجلسدن، هم آقای استانداردان دئدیم، وظیفه اجتماعیمیزدیر، شاید وظیفه قانونیمیز اولمایا. وارد اولاق بو باره‌ده، واقعاً گؤرک هانسی اللر دالدا واردی کی، ایستیرلر تحریک ائله‌سینلر قومیتلری، تفرقه سالسینلار. بو تفرقه سالماقدیر. بو پارچا-پارچا ائله‌مکدیر. بو گلیب مردم عصبانی ائله‌مکدیر. من خواهشیم بودور، بو باره‌ده محبت ائله‌یین، خواهشیم بودور، به اصطلاح بیر وظیفه اجتماعیمیزی عمل ائله‌یک. در کنار قانون وارد اولاق، بیز نماینده مردموق، سیز نماینده دولتسیز کی، دولتی ده مردمدن، آقای پزشکیان دا بیزیم جیگر پارچامیزدیر، اوره‌ییمیزین تیکه‌سیدیر، اؤزوموزدندیر، اؤزگه دئییل. آقای پزشکیان دا بالاخره بو مردمونکودور. آقای رئیسی ده بو مردمونکودور، تمام رئیس جمهورلار، هامیسی بو مردموندولار. آمما سیزین چون وجهه مردموز وار، من سیزدن خواهشیم بودور کی، آغالیق ائله‌یین بو باره‌ده حتماً. بیز ده اؤز کنارینیزدا گؤرون، حداقل من ده اؤزوم عرض ائدیرم، وارد اولاق بو عرصه‌ده بیر مطالبی به اصطلاح انجام وئرک.